بسم الله الرحمٰن الرحيم پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ. نهايت افسوس سان سنڌ جا پرائمري استاد جيڪي پنهنجي ٻچن جي آبياري ڪري رهيا آهن، جيڪي هينئر جنهن جي اپائنٽمينٽ 14 اسڪيل ۾ ٿي چڪي آهي پر 2 سال گذري ويا آهن، هينئر تائين ان جو سروس اسٽرڪچر ڏنو نه ويو آهي. توهان ڏسو ته سيڪنڊري سائيڊ جا جيڪي ٽيچر آهن 14 گريڊ ۾ ڀرتي ٿين ٿا، جي ايس ٽي ٿين ٿا، ودن 3 يئرس 16 گريڊ ۾ اچي ٿا وڃن، انهن کي وري ٽائيم اسڪيل ملي ٿو وڃي سترهون ارڙهون. پرائمري استادن جو ڪو اتو پتو ئي نه آهي. تنظيمون خاموش تماشائي بڻيون پيون آهن ۽ اسان جا نوجوان سوشل ميڊيا تي سراپا احتجاج آهن. اسين وزير اعليٰ Sindh, chief secretary Sindh ۽ education minister ۽ secretary education کي مهربانه گذارش ٿا ڪيون خدارا سنڌ جي ترقي تعليم سان ترقي آهي، سنڌ جي استادن جو جيڪو نقصان ٿي رهيو آهي ان جو ازالو ڪيو وڃي. انهن کي سروس اسٽرڪچر ڏنو وڃي جيئن پرائمري استاد جيڪي سيڪنڊري جي استادن جيان ٽائيم اسڪيل وٺي پنهنجو سورهون، سترهون، ارڙهون، اوڻيهون گريڊ وٺي سگهن. وڏي مهرباني. اميد ڪيون ٿا ته سنڌ گورنمينٽ هي اسان جي اپيل تي نظر ثاني ڪندي ۽ سنڌ جي پرائمري استادن سان انصاف ڪندي. مهرباني. Pradeep Kumar from district Dadu.